در دل جنگلای گیلان گیاهی به نام ولش یا همون تمشک خانگی رشد کنه که میوه‌ای ترش و شیرین با رنگ بنفش تیره داره. ا میوه‌ی کوچک اما پرخاصیت در اواخر بهار و اوایل تابستان به وجود ایه و به خاطر طعم منحصر به فردی که داره، جایگاه ویژه‌ای در فرهنگ خوراک امی مردوم گیلان داره. سلام جغلان، من آزی رشتی‌یم، به کانال آشپزی آزی رشتی خوش بمویید. امروز تصمیم بیگیفتم با ا ولش جنگلی ایتأ مربا و شربت تابستانی بسیار لذیذ و خوشمزه شمره چأکونم. روستاییان گیلانی هر سال با سبدهایی در دست راهی دامنه‌ها و جنگلان بد تا از ان گوهرهای طبیعی بیچیند و ایتأ مربای تمشک خیلی خوشمزه چأکوند. مربای تمشک گیلانیانٚ ره از محبوب‌ترین فرآورده‌های خانگی ا منطقه‌یه. ولش بعد از اینکه چیده ببوسته، با مقداری شکر که لایه به لایه به قاطی کونیم، بعداً به مدت 12 تا 15 ساعت یخچال میان قرار دهیم تا قشنگ ا شکر آب تاوده. جغلان تا آخر ویدیو مره همراهی بوکونید تا چند تا نکات مهم درباره‌ی مربای ولش و همه‌ی مرباهان شیمی خدمت عرض بوکونم. اول از اینکه اگر میوه‌یی خوأیید مربا چأکونید، اگر او میوه ترش بوسته، باید 200 گرم از اندازه‌ی معمول شکر بیشتر ببه. اما اگر میوه شیرین بوسته، به ازای هر 1 کیلو میوه 800 گرم تا 1 کیلو شکر تأنید استفاده بوکونید. الان من 2 کیلو ولش داشتیم که به ازای 2 کیلو ولش 2 کیلو شکر استفاده بوکودم. برای درست کردن مربای ولش یا همون تمشک جنگلی نیاز نییه کی بهش آب اضافه کنید. جغلان شیمی جان قربان، دوست دارم بدأنم که از کو شهر یا کشور می ویدیوی تماشا کنید. الان بعد از 15 ساعت که ولش و شکر یخچال جا بنه‌بوم، بیدینید چه آبی تاوده. همین آب برای پخت مربا کافیه. الان به مدت 1 ساعت ولش شکر امرأ اجاق سر با شعله‌ی ملایم قرار دهیم تا امی مربا به عمل بأیه. شمره یاد ببه کی نباید شعله‌یه هی کم و زیاد بوکونید، وگرنه مربا خو رنگ از دست ده. از خاصیت ولش جنگلی شمره نگم کی سرشار از ویتامین سی و آنتی‌اکسیدان‌های طبیعی ایسه که برای سیستم ایمنی بدن خیلی مفیده. ولش جنگلی موقع پخت عطر و رنگ بسیار دلنشینی داره که تمام عطرش فضای خانه‌یه پر کونه. برای جلوگیری از کپک زدن باید مربا در حال پخت 1/4 قاشق چای‌خوری جوهر لیمو اضافه کنیم. اگر شیمی شکر بیش از اندازه ببه و خیلی هم بجوشه، باعث شکرک زدن شیمی مربا به. جغلان، من با تجربه‌ی چندین ساله‌ای که در پخت انواع مربا دارم، روشی را که شمره گم مطمئن ببید شیمی مرباهان نه شکرک زنه نه کپک. اول از همه باید دیواره‌ی قابلمه‌یه با آب لیمو هر از گاهی تمیز کنید. بعد از اینکه مربا به جوش بمو، حتماً باید در چند مرحله کف روی مربای بیگیرید. گرفتن کف روی مربا باعث خوش‌رنگ‌تر شدن مربا و شفاف بودن مربا به. جغلان، هر مربایی خوأیید چأکونید، بهتره کی حتماً از قابلمهٔ استیل یا قابلمهٔ لعابی استفاده بوکونید. سعی بوکونید از قابلمه‌ای که استفاده کونید، قبلاً اونٚ دورون غذای روغنی چأنکوده بید. اگر تا ایه از ویدیو راضی بید، لطفاً لایک و کامنت بوکونید، مره سابسکرایب بوکونید، مره به شیمی دوستان معرفی بوکونید. می دوستان خدمت عرض بوکونم کی شیمی لایک و کامنت باعث دلگرمی من به. اگر شما تجربهٔ خاصی در پخت مربا دأرید، لطفاً می امرأ به اشتراک بنید. اگر دوست دأرید شیمی مربا مارمالادی ببه، تنید با گوشکوب یا پشت ملاقه ولش له بوکونید. بعد از 45 دقیقه شیمی مربای تست بوکونید، ایتأ قاشق نلبکی جا دوکونید و چند دقیقه در یخچال قرار بدید و هر چقدر که شیمی مد نظره که سفت ببه، تنید همون اندازه در نظر بیگیرید. بعد از 10 دقیقه که مربای تست بوکودم، یخچال جا قرار بدم، غلظتش به ا اندازه بوست، به نظر من کافیه. الان شعلهٔ مربای خاموش کونیم و کنار نییم. با ایتأ ملاقه و صافی مقداری از شربت مربای جدا کونیم. جغلان، اونقدر شیرهٔ مربای نیگیرید که بعداً شیمی مربا خشک در بأیه. با همین ملاقه، فکر کنم پنج شیش تا ملاقه از شیره بیگیرید کافیه. بعد از اینکه شربت از مربا جدا بوکودید، 2 تا 3 ساعت مربای بدون اینکه قاشق بزنید کنار بنید تا هم شربت و هم مربا خنک به. شربت ولش ایتأ نوشیدنی سنتی و خنک گیلانه که در روزهای گرم تابستانی بسیار پرطرفداره. آب میوهٔ صاف شدهٔ تمشک یا همون ولش با کمی شکر و گلاب و تخم شربتی مخلوط به و با یخ سرو به. جغلان، ننید که چه عطر بویی می آشپزخانه جا راه دکفته. شما تنید ا مربا و ا شربت یخچال دورون به مدت 1 سال بدون اینکه کپک یا شکرک بزنه نگهداری بکنید. البته که امان در عرض 1 ماه ا 2 کیلو مربا و شربت تمام کنیم. ده به 1 سال نکشه. من چون خواستیم مارمالادی در بیه، با پشت ملاقه ولش له کنم. امی روستاییان عزیز مربای ولش با نان محلی، کرهٔ محلی و خامهٔ محلی نوش جان کند. جغلان، غلظت امی مربای بعد از 3-4 ساعت بیدینید. مربای ولش همینقدر غلظت بداره کافیه و همینقدر خوشرنگ و خوشمزه. دوستان، از ان مربای ولش تنید در تهیهٔ انواع کیکان یا نانای محلی استفاده بکنید. انم از غلظت امی شربت ولش. شربت ولش نه تنها تشنگی برطرف کنه، بلکه با خاصیت پاکسازی خون و تقویت قلب جایگاه مهمی در طب سنتی مردم گیلان داره. بعد از اینکه شربت ولش شیشه میان دوکودید، تنید در جای خنک مثل یخچال نگهداری بکنید. برای درست کردن شربت، یک قاشق غذاخوری تخم شربتیه ایتأ فنجان جا با گلاب خیستیم. تخم شربتی با گلاب بلافاصله باز به، چیزی حدود 2-3 دقیقه. ولی شما اگر گلاب نداشتید، با آب هم تنید تخم شربتی آماده کنید. جغلان شربت ولش باید حتماً با گلاب سرو بکنید که طعمی بسیار خوشایند داره. مقداری از شربت آماده شدهٔ لیوان جا دوکنیم. بعد از تخم شربتی آماده شده به اندازهٔ یک قاشق مرباخوری برای هر لیوان کافیه. حتماً از آب سرد و یخ برای این شربت استفاده بکنید. جغلان اگر از ان آموزش راضی بید، لطفاً آموزش مرباهای دیگری که کانال جا دارم تماشا بکنید. به به، انم از شربت خنک و تابستانی ولش جنگلی. که نمادی از ارتباط عمیق مردم گیلان با طبیعت بکر شمال امی ایرانه. جغلان شما هم سعی بکنید از میوه‌های تابستانی فراوانی که وجود داره شربت یا مربای خانگی چکنید و از مرباها و شربت‌های بازاری اجتناب بکنید. امیدوارم با نوشیدن ایتأ نوشیدنی خنک همیشه شاد و سلامت ببید. شیمی جان بلا می سر.